بسم الله الرحمن الرحيم. ابن ناو خدای پر دلوان کار. حمیم. حامیم الدسبيكا سورة بقرة بحث اجوان حرفت كركري هاتيا كرن. والكتاب المبين. خدسين دبوه قرآن خاريا ياكو بيف الرمانت ويت أشكرا. إنا جعلناه قرآنا عربيا لعلكم تعقلون. هندي أمين ما قرآن بالزمان عرب أبو محمد صلاف لبن إينا خاري دا بلكي هنتي بجهن وهزرت خط رامان والدليل ويدا بكن. وإنه في أم الكتاب لدينا لعلي حكيم. وهندي أوت لوح بارستي دال نكمة أدبهاو بيروزيا خدا يا بلندا ويا مكومة شخالتي وهفدجي تدانينن. أفنضرب عنكم الذكر صفحا أن كنتم قوما مسرفين. أريف جماعة دي پشت دين هوا و إنا نخار قرآن دهيلين اجبر نگوه داريا هوا و چون هوا يزيدا ابناف كفر دا. وكم أرسلنا من نبي في الأولين. الزمانت ايكي بري ملت تاي پیغمبر مگلك پیغمبر هنارتينا. وما يأتيهم من نبي إلا كانوا به يستهزئون. و پیغمبرك بوان نهاتيا اگروان ياري بخوبه نكربن وكي كو ملت تا ياري بتاكرين. فأهلكنا أشد منهم بطشا ومضى مثل الأولين. في جماعة تبرن يتدرو بپیغمبرت مكري او اجملت تاي پیغمبر اتهز دجوار تربون و ربازا يت ايكي بوري كو او هاتنا تبرن اجبر كفر سرداچون وان و صبر اينان بو پیغمبري صلاف لبن ادوه چند دا هيا. ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن خلقهن العزيز العليم. و اگر تای پیغمبر پسیارا وان بود پاریست ملت خوکر با کانه که عصمان و عرض آفراندینه مسوگر او دا بیجن وی خدای ظال او آفراندینه یه کس نشته یه پرزانا ابوان وی تشتت ناف وان دا هی. الذي جعل لكم الأرض مهدا وجعل لكم فيها سبلا لعلكم تهتدون. وعرض بها الرأي خستي وريك بو جيارو بازرگاني اهواته دا داناين و خوش کرين دا بلكي هنا بوان ركا ابسروي تشتي هل ببن يمفاي دين و دنيا يا هوا تيدا. والذي نزل من السماء ماء بقدر فأنشرنا به بلدة ميتا كذلك تخرجون. واوی بارانک اج قایده اج عسمانی اینا یخاره دا او بو هوا و حیوانات هوا ببتا جیار و ما اپوی آوه با جرک بیار اب شینکاتی زندی کر و جاکان چوا اب و آوا کمش عسمانی باراندی ما اف با جر مری زندی کر و سا هنجی پشتی پیچ بونه ده اج گورت خودر کون. والذي خلق الأزواج كلها وجعل لكم من الفلك والأنعام ما تركبون. و اوه همی رنگت حیوانات و هشکاتیا آفراندین و جگمیا و او تشتهینت دریای دا لسیار ببن بو هوا چکر و جحشتر و حصب و هستر و دوارا و او دا هوا یهین الهشکاتی لسیارت بن. لتستووا على ظهوره ثم تذكروا نعمة ربكم إذا استويتم عليه وتقولوا سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين. دهين السر پشتت وان بلند ببن و دا پاشهین قنجیا خدای خل بیرا خوبینن دمهین لسیارت بن و دا بیجن حمد بوی خدای بن یه اوه بندستی مکری
و اگر او نبا امنت شیاینه. وإنا إلى ربنا لمنقلبون و هندی امین ام پشتی مرنه ده زفرینا نک خدای خو. وجعلوا له من عباده جزءا إن الإنسان لكفور مبين و وان بود پاریسا پشککش بنیا بو خود دانا دمی وان گوتی ملیاکت کچت خودینا هندی مروفا وان قنجیا ود شرط یه خدای وید گلوی کرین و نرازیبون خل سر وان بالا و نخوشی اشکرات کت یه بسری هاتین. أم اتخذ مما يخلق بنات وأصفاكم بالبنين یان هین ای گلی نزانا هزرت کن کو خدای هوا اجتشتت وی آفراندین کچ بخو هل بجارتینا و هوا او بخو بخو نوین و کردین هوا و پاش برنه که بوان اجوه گوتنه. وإذا بشر أحدهم بما ضرب للرحمن مثلا ظل وجهه مسودا وهو كظيم و اگر مزگینی بو ایک جوان بکچکه یا او بو خود پالدن هات دان ریوی اجن خوشیا و مزگینی راشد بد و اوش خم و قهر داگرتید بد و خمگیند بد و جاچاوا او بو خود ابوی تشتی رازید بن یوان بخو نوید یه پاک و بلند بد خود اجوی تشتی کافر ات در حقاوی داد بیجن. أو من ينشأ في الحلية وهو في الخصام غير مبين ارهین بستید کن اوه بو خود پالدن یاد نف خمل و خیزه دا اد ایتا پرورده کرن وش بروی چنده الدم هفرکیه او نشد هیجت خو اشکرا بکت. وجعلوا الملائكة الذين هم عباد الرحمن إناثا أشهدوا خلقهم ستكتب شهادتهم ويسألون و اوان بود پاریسا فرشته یت بن یت خوده حساب کرن کچ اره الدم آفراندن آوان اوت آماده بون دا بجن او کچن شهده آوان ده ایتا نویسین و الآخرت پسیار ده جوان ایتا کرن. وقالوا لو شاء الرحمن ما عبدناهم ما لهم بذلك من علم إن هم إلا يخرصون و وان بود پاریست قرائشیا گوت اگر خدای پردلوان حس کر با ما پرستنا کسی دیش بلیوی ند کر و اوه هجتا کش قستایا چونکی پشتی هنارتنا پیغمبرا و اینا نخارا کتابا خود چه هجت بو کسی نهیلاینه و جوان حق نینه او قدر بخو بکنه هجت وان چزانین پراستیا و گوتنه نینه یا اود بیجن بلکی هماش درو اوید بیجن چونکی خود چه هجت السروی چنده نداینه وان. أم آتيناهم كتابا من قبله فهم به مستمسكون اریل دم آفراندنا فرشته یا اوت آماده بون یان بری و قرآن ما اینا یا خاره ما کتابک دابوان داو بجن ام دل دیفچین و بخو کینه هیجت. بل قالوا إنا وجدنا آباءنا على أمة وإنا على آثارهم مهتدون. نخیر هما گوتنا وان او بوان گوت ما بابت خل سردین و ربازک دیتینا و هما امد الشین پیت وان چین و چاولوان کین. وكذلك ما أرسلنا من قبلك في قرية من نذير إلا قال مترفوها إنا وجدنا آباءنا على أمة وإنا على آثارهم مقتدون. و بفیرانگی بریتای پیغمبر ما پیغمبرک الگندکی نهنارتیا وانش عذاب ما بطرسینت اگر خلکی وی گندی اجسر و گرگرا
يتكو زنجيني أو هير كرين نقوتبت ما بابت خل سردينك ديتنا وعمل سر بازوان ديتشين. قال أولو جئتكم بأهدى مما وجدتم عليه آباءكم قالوا إنا بما أرسلتم به كافرون. محمد صلاف لبن او پیغمبرت بریوی گوتنا خدانت وه جتش قستا ارهین دی چونا بابت خود کن اگر اس بو هوا پریکه که راستر و درستر اجوه یا هوا بابت خود سردیتین اجنک خود هاتبم جی ونشرک داری گوت هندی امین ام باوری پوینائینین یا هم پیهاتین. فانتقمنا منهم فانظر كيف كان عاقبة المكذبين. اینا مطول اجوان ملتایت درو اب پیغمبرت خوکری وکر وما اوجزادان وجاتو ای پیغمبر بر خوب دکان دیماهی وان چبو دمیوان درو اب آیتت خودو پیغمبری وی کری و ملتت بلا هشیار بن کو او اب سر وان جیبت اگر وان بردوامی لسر کفر خوکر. وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ وَقَوْمِهِ إِنَّنِي بَرَاءٌ مِّمَّا تَعْبُدُونَ. و تو ای پیغمبر بحث ابراهیمی بکه دمیوی گوتیا باب خو ملت خو یت پرستنا وان صنمات کر یت ملت تا اد پرسن هندی ازم از بریما اجوی تشتهین جبلی خودت پرسن. إلا الذي فطرني فإنه سيهدين. او تنبت يأز آفران ديم هندي او دبر من دتا ريك راست. وجعلها كلمة باقية في عقبه لعلهم يرجعون. وإبراهيم صلاف لبن بيوا توحيد لا إله إلا الله هلت نافيت پشتی خدا دا بلکی اول گوهداری و توحید خدای خوب زفرن و اج کفر و گناه خود توبه بکن. بل متعت هؤلاء وآباءهم حتى جاءهم الحق ورسول مبين. بلکی من اف بود پریست ملت تای پیغمبر و بابتوان هیلانت خوشیا جینه دا و من لازل عذاب دانا و نکر حتی قرآن و پیغمبرک بوان هاتی او تشت بوان اشکرا کری یا او هوجه ببنه اجکار دینی. ولما جاءهم الحق قالوا هذا سحر وإنا به كافرون. و دم قرآن جنک خود بوان هاتی وان گوت اوه یا اف پیغمبر بوما پیهاتی سیر بندیه و نوحی خودیا و ام پید کافرین. وقالوا لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم. و اوان بود پریست قریشیا گوتن اگر راستا اف قرآنش نک خودیا پاد بلا بو ظلامه که مزن هاتبا اج خلق ایک جوان هر دو باجرا مکه یان طائفه. أهم يقسمون رحمة ربك نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا ورفعنا بعضهم فوق بعض درجات ليتخذ بعضهم بعضا سخريا ورحمة ربك خير مما يجمعون. ارما اون پیغمبراتی لیک ودکن دا اوی بدان وی جهی وان ادویت امین یتکوت دنیای دا رزق اتناف براوان دا لیک وکری و ما هندک جوان لسر هندک بلند کرینا اوی دولمنده اوی های فقیره اوی بهزه اوی های لوازه دا هندک جوان ببنه اگر جیارا هندکا و دلووانی خدای تا ای پیغمبر دمیواند بتا بحشت اجوی چتره یا او ات دنیا یا فانی دا کومت کن.
ولولا أن يكون الناس أمة واحدة لجعلنا لمن يكفر بالرحمن لبيوتهم سقفا من فضة ومعارج عليها يظهرون. وگرج بر هنده نبا کمروف همی السر کفر کم بن ام دا بخانیت وان ید کفر بخوده دکن هندک باند زیوی چکین و دا هندک پیپلیس کا دینه کو او پیپ سر کون. ولبيوتهم أبوابا وسررا عليها يتكئون. وام دا هندك درگه زیوی بخانیت وان چکین و دا هندك تختا دینوان او پالدن سر. وزخرفا وإن كل ذلك لما متاع الحياة الدنيا والآخرة عند ربك للمتقين. وام دا زری دینوان و او همی خوشیا جینا دنیای یا کم او ده پیچ بتو نامینت و خوشی آخرت النک خدایتا بو تقوى دارا ابتنه یا هلگرتیه. ومن يعش عن ذكر الرحمن نقيض له شيطانا فهو له قرين. و هچی پشت بدت ذکر خدای پردلوان کو قرآنه ات دنیای دا ام شیطانه کی دپوی را بردین دا اوید سر دا ببت و جا او شیطان هر دید گلوی بد بریوی دتا خرابیه. وإنهم ليصدونهم عن السبيل ويحسبون أنهم مهتدون. وهندي شيطانا بروان شرق راست ورد گرن و سردا چون البروان شرینت کن اجبر هندي افکسا هزرد کن کو او يلسر حقی و هدایته. حتى إذا جاءنا قال يا ليت بيني وبينك بعد المشرقين فبئس القرين. حتى دم او پشت دای ذکر خود و شیطان حوالوی بو حسب و جزادان هاتنا نکمه او دی بیشت حوال خوزی دیراتی روش حالات و روش آوای اتناف برا منو تدابا تو چو پیس حوال بوی بو من دمت ازت سردا بریم. ولن ينفعكم اليوم إذ ظلمتم أنكم في العذاب مشتركون. وكو هوا ات الدنيا دا شرك كري اي اوت هوا پشت دايا ذكر خوده افرو او چم فاينا گهين تا هوا هينو حوالت خود عذاب دا دد پشکدار بن کچاهين اد كفر دا اد پشکدار بن. أفأنت تسمع الصم أو تهدي العمي ومن كان في ضلال مبين. اری وجاتو ای پیغمبر ده دنگ خو گهینی اوی ای خود اوش گهدان حقیه کر کری یان ده برویده هدایت ای خود دلویش دیتنا حقیه کورا کری یان تو ده برویده ریکه ید سر دا چونک اشکرا دا او چند نبتایا یا لسرتا گهاندنا و هدایت بخودیا. فإما نذهبن بك فإنا منهم منتقمون. بجا اگر ما تو مراندی بری ام تا ابسر کافرت ملت تبخین هندی امین عمل آخرت دی طول الوان فکین. أو نرينك الذي وعدناهم فإنا عليهم مقتدرون. یان ام دوی عذاب ما جوان پیدای وان نشات دین وکیوی یال بدر بسر وان هاتی هندی امین ام دشین تا بسر وان بخین وان بدست تو خودان باور رزیل بکین. فاستمسك بالذي أوحي إليك إنك على صراط مستقيم. و جاتو ای پیغمبر خو اپوی و بگره یا خودت و قرآن دا فرمان پلتا کری چنکی تو یل سر ریکه که راست که دین خوده و مکم کرنه که بو پیغمبر اصلاف لبن
ومدحك بوي. وإنه لذكر لك ولقومك وسوف تسألون. وهندي في قرآنية بلنديك بوتو ملتي تشقريشيا چونك او اب الزمان وانهاتيا و اوش همي مروفا پتر تدگهن لو ادویت اوش همی کسا پتر کاری پی بکن و پاشی پسیار ده اجتا و جوان یدگلتا ایتا کرن. واسأل من أرسلنا من قبلك من رسلنا أجعلنا من دون الرحمن آلهة يعبدون. و تو ای پیغمبر پسیارش دی کفتیت وان پیغمبرا بکا یتما بریتا هنارتین اری پیغمبرت وان گوتیا بلا پرستنا ایکیدیش بلی خود بیتا کرن او دی بیجنتا نخیر چونکی همی پیغمبرا بری مروفا یدایا وی چنده یا تو بری وان اتدایه و عبادت خود بتنه بکن و جبلی وی عبادت کس دی نکن. ولقد أرسلنا موسى بآياتنا إلى فرعون وملئه فقال إني رسول رب العالمين. وبراستي ما موسى بآيات تخوب فرعوني وما قيلت ملتوي هنرتبو كانت شاو ما تبو بود پارست ملتتا هنرتي إنا موسى يقوتوان هندي أزم از پیغمبر خدای همی چکریامه. فلما جاءهم بآياتنا إذا هم منها يضحكون. في جادم او اب نشانت اشکر السرست گویا خوبوان هاتی فرعونی و دستکاوی بخو اپوی کرکنی یا موسى هاتی. وما نريهم من آية إلا هي أكبر من أختها وأخذناهم بالعذاب لعلهم يرجعون. وام آياتك نشا فرعوني و دستكاوي نادين اگر او اجيا بري مزنتر نبت وما او ابجلك رنجت عذاب جرتن دا بلكي اوش كفر خليفة ببن والتوحيد بزفرن. وقالوا يا أيها الساحر ادع لنا ربك بما عهد عندك إننا لمهتدون. وانقوت موسى أي زانا وسيربنت النكوان كسك بقدر زانابو تبو ما غازي خدای خوبك داش بروي پیمانوي دايتا وي قدرتا النكوي هاي او عذاب جسر مراكت و اگر او عذاب جسر مراكت ام ده اب هدايت این و باوری اینین. فلما كشفنا عنهم العذاب إذا هم ينكثون. و دم موسى دعا کرین و مع عذاب جسر وان راكري هنگی وان غدركر و هرمان السر كفر خو. ونادى فرعون في قومه قال يا قوم أليس لي ملك مصر وهذه الأنهار تجري من تحتي أفلا تبصرون. وفرعون تنف مزنت ملت خدا كرا غازي ومتحب خوب ملكي مصر كر وقوت أرما ملك مصر نيمنا وافر ربارت بن قسر من واتناف بستانت من را اتبورن أرما هين هزو مزنيا من ولاوازي وهجاريا موسى نابينن. أم أنا خير من هذا الذي هو مهين ولا يكاد يبين. نأز اج وی چترم یه چو پشتوانت گلدانه چونکی او بخو اب کار خوراد بد و خو به بهات کت بلکی نزیک کست گوتناوی نگهت اجبر ندرستی ازمانوی و رکداری و کافریه بر فرعونی داوه گوتنه. فلولا ألقي عليه أسورة من ذهب أو جاء معه الملائكة مقترنين. بجا اگر راستك و موسى پیغمبر خودیا باده بلا هندک بازن گیت زیری بسروی دا هاتبان خاره یان بلا هندک فرشته دگلوی هاتبان و همی پیگ و بوی ببان شاهد که او پیغمبر خودیا بومه. فاستخف قومه فأطاعوه
إنهم كانوا قوما فاسقين. وفرعوني السفكي بخوب عقل ملت خوكر وبري وان دا سردا چونه وان گهداري ويكر هندي او بون او ملتك سردا چوي بون. فلما آسفونا انتقمنا منهم فأغرقناهم أجمعين. لجادم وان ابنا گهداري و دروين در خستنا موسى كربت ما فكرين ما بعذاب كازي طول الوان فكر وما اوهمي ات درياء دا خندقاندن. فجعلناهم سلفا ومثلا للآخرين. وما اوكرنا بيشي وجه مثل بي إنان بوان يتبشتوان ادئن وخوه جاي عذاب دانت كان وعبرت بو خلق دي. ولما ضرب ابن مريم مثلا إذا قومك منه يصدون. ودم بود باريسا مثل بخوب عيسى كر مريم إناي وان بارستنا فلا بوي بخو كريا هيجات دجي محمد صلاف لبن قووي او آيات بو ملت خوخاندي او دبجت بود باريسو او تشتي او بارستن بود كان به الكريا جهنمنا اینا کیف وان هات وان گوت ام ترازینک و خداوند دت مل رضا عیسی بن اینا خود گوت هندی اون یتقنجیش ما گهشتیه اوش آگیریت دیرن و او دت آگیری دا ایتا هاوتن ی رازی ببت کو پرستناوی بیتا کرن. وقالوا أآلهتنا خير أم هو ما ضربوه لك إلا جدلا بل هم قوم خصمون. و بتپرست ملت تای پیغمبر گوتن اره او خداوندت ما پرستن بوکری اد چیترن یان عیسی او ملت وی پرستن بود کن و جا اگر عیسی اد آگری دایا بلا امو خداوندت مجی اد گلوی دا بین و هما بتنه بو هفرکی وان افمت هلا بوتا اینا بلکی او ملتک قایش کش و هفرکن. إن هو إلا عبد أنعمنا عليه وجعلناه مثلا لبني إسرائيل. اما عیسی کر مریم بنیه که ما به پیغمبرینی قنجی ادگل کریا و ما او با اسرائیلیا کربو عبرت دا او مزنیا ما پی بزانن. ولو نشاء لجعلنا منكم ملائكة في الأرض يخلفون. و اگر ما بوید عمل شینا هوا فرشتیا اب جگری دل عردی دانین دا هندک جوان جگریا هندکا بکن. وإنه لعلم للساعة فلا تمترن بها واتبعون هذا صراط مستقيم. وهندي هاتنا خارا عيسى صلاف لبن بري رجا قيامته نشانا نزيك بونا هاتنا قيامته وجاهين اب گمان نكهن كو او دي چبت و دي كفتنا من بكن ادوي تشتيدا يأز بو هواج خدفت گوهزم اوريكا كراست بو بحشت يا بيچا پوچيرا. ولا يصدنكم الشيطان إنه لكم عدو مبين. و بلا شيطان ابد دليا خو هواش گهداريا من پاشونبت هندي او بو هوا دجمنك اشكرايا. ولما جاء عيسى بالبينات قال قد جئتكم بالحكمة ولأبين لكم بعض الذي تختلفون فيه فاتقوا الله وأطيعون. ودم عيسى اب نشانت اشكرا بو اسرائيليا هاتي ويقوت اب راستي از اب پیغمبريني بو هوا هاتي ما و دا از هندک جوی یا هین تیدا جک جداد بن اج کار دینی با هوا اشکرا بکم و جا تقوای خود بکن و پیگیری بفرمان توی بکن و گهداری من جی بکن ادوی تشتیدای از فرمان پل هوت کم. إن الله هو ربي وربكم فاعبدوه
هذا صراط مستقيم. هندی الله او خدای من و خدای هوا همیا و جهین پرستناوی بتنه بکن و چه شریکا بوچه نکن او ها من فرمان پیل هوا کری او رکا راست کو دین خدای حقا یکو جوی پیوتر چه دین دی اوش کسی قبیل ناکد. فاختلف الأحزاب من بينهم فويل للذين ظلموا من عذاب يوم أليم. و جا پارتو دستکت نفبر خودت مثلا عیسی صلاف لبنداجک جدا بون هندک جوان باوری اینا که او بنی خوده و پیغمبری ویه و او حقی و هندکا گوت او کر خوده و هندکا گوت او خوده بخویه یه پاک و بلند بد خودش وان گوتنه توان و جاته برن و عذاب کاب ایش رجا قیامت بوان بد یت او سالوخت بو عیسی دست نشان نکرین یت خود او پی سالوخ دای. هل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة وهم لا يشعرون. اره ما اف پارتو دستکت مثلا عیسی کره مریم دا جک جدا بوین جاوری تشتکیت کنش بلی هنده و قیامت پرنشکه که و بگه توان و او پینا حسین. الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. اویت دنیای دا حوالینیا اکدول سر گنه کری روژا قیامت هندک جوان خوش هندکا برید کن بله اوید تقوای او گهان دین ایک حوالینیا وان الدنیای و آخرت دیا بردوان بد. يا عباد لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون. بوفان تقوى دارا ديتا قوتن أي بنيت من أفرو ترصش عذاب من السر هوا نابت وهنا السروي بشكو بارش دنياي نجهشتي هوا أبخمنا كفن. الذين آمنوا بآياتنا وكانوا مسلمين. اویت باوری پا آیتت ما اینایو کار پوی کری یا پیغمبرت وان پیهاتین وان ابدلو لش و خود تسلیمی خود کری. ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون. دی بوان ایتا گوتن هین و او خودان باورد یل هوا بوین هفجوت هر ند بحشت دا و پیگ و خوشی ببن. يطاف عليهم بصحاف من ذهب وأكواب وفيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين وأنتم فيها خالدون. اد بحشت دا خارن و وخارن اد آمان و پرداغت زری دا بوان یت باوری بخوده و پیغمبری وی اینای اد اینا پیش کش کرن و هر تشتکی دلو چاوتوان اد چته بوان الویره هیا و او هر دلویره مینن. وتلك الجنة التي أورثتموها بما كنتم تعملون. و اف بحشتایا یا خودهین لی داناین اجبر کریارت باشید هوات الدنیای دا کرین وی اجقنجی و دلوفانی خو او بو هوا کرا خلات. لكم فيها فاكهة كثيرة منها تأكلون. اد بحشت دا گلک رنگت فیقی بو هوا هنا هن جد خون. إن المجرمين في عذاب جهنم خالدون. هندی اون ید گناه بدست خوب ایناین هر دت عذاب جهنم دابن. لا يفتر عنهم وهم فيه مبلسون. اول سر والنائت سفكرن و اوت دادش رحمة خودت بهی بن. وما ظلمناهم ولكن كانوا هم الظالمين. وما اب عذاب دان زورداری الوان تاوان بارا نکریه بلکی اون یت زورداری الخوکری دموان شرک بخوده کری و دی کفتنا پیغمبر خوهلای. ونادوا يا مالك ليقض علينا ربك قال إنكم ماكثون.
و پشتی خود او تاوان بار برین جهنم وان گازی مالک درگهوان جهنم کر بلا خدایتا ما بمرینت دا ام اجوین خوشی رحت ببین وی گوت هین دمینن لقد جئناكم بالحق ولكن أكثركم للحق كارهون اپراستی ام اب حقی بو هوا هات بوین وما او بو هوا اشکرا کربو بله پتریا وان ابوی حقی اترازین بون أم أبرموا أمرا فإنا مبرمون یان اریوان بود پارسا کارک مکم ات دست ده هیا برگریا و حقی پی بکن یا مبوان اینای هندی امین ام دوی بسر وان اینین یا او پی بین جزادان اج عذابه أم يحسبون أنا لا نسمع سرهم ونجواهم بلى ورسلنا لديهم يكتبون یان او هزرد کن مگوهل وی تشتینینا یا او ات دلت خدا ات بیجن و بنهنی و بو اکدو ود گوهزن بله مگوهل هیا و قاصدت مش ملیاکتا ویت نویسن یا او دبیجن قل إن كان للرحمن ولد فأنا أول العابدين تو ای پیغمبر بیجا بود پارست ملت خو اوید بیجن ملیاکت کچت خودینا اگر خود زارو یک هبا وکیهینت بیجن از دا ایکمین پارستوان بم بوی بلی اوه نبویا و نابت خودی پاک بت اش جنو زارویا سبحان رب السماوات والأرض رب العرش عما يصفون پاکی و پیروزی بو خدای عسمان و عردی بت خدای عرش مزن اجوی در و او ابدی فویفتنن دم کریب و پالدن و او نحقی دی یت او دبیجن فذرهم يخوضوا ويلعبوا حتى يلاقوا يومهم الذي يوعدون وجاتو ای پیغمبر وان دروینا بهلا بلا او بمین نپل نحقی خوفا و بلا جینا خو پیاریا و بورینن حتی او دگهنا و روژه یا جوان اب عذاب بوان لحاتی دان ات دنیای دا یانت آخرت دا یان اد هر دویا دا وهو الذي في السماء إله وفي الأرض إله وهو الحكيم العليم او الله يل عسماني والعردي پرستناوي بحقي اد اتكرن او كاربنجه افراندن شريعتك مكم داناي يپرزانا ابهر تشتكي اجكارو بار چكريت خو تشتك جلوي برزنابت وتبارك الذي له ملك السماوات والأرض وما بينهما وعنده علم الساعة وإليه ترجعون بركتت خده اد زدبن و خيرتوي اد مشبن و ملكوي يه مزنبت او خدای ملك هر حفت عسمانا و عردي و هر تشتكت ناف بريدا يوي بتنه و زانینا وی دمک و قیامت لراد بتون مریت داش گورا بو حساب راد بن النکویه و هین گلی مروفا پشتی مرنه ده بو نکوی اینا زفراندن و او جزای هجای هر ایکی اتداته ولا يملك الذين يدعون من دونه الشفاعة إلا من شهد بالحق وهم يعلمون و اویت بود پارس عبادتی بود کن چو مهدر ات دست دانینا او تنبت یه شهدهی اب حقی دای و باوری به توحید خود و پیغمبرین یا محمد اصلاف لبن اینایی و او راستی اویت زانن یوان شهدهی پیدایی ولئن سألتهم من خلقهم ليقولن الله فأنا يؤفكون و اگر تو پسیارش بود پریسا بکی که او آفراندینه مسوگر او ده بجن خوده اره و جا چاو او ری خوش عبادت خوده وردگرن و شریکا بوی چید کن
وقيله يا رب إن هؤلاء قوم لا يؤمنون. ومحمدي صلاف لبن گازنده ملت خو يدرو بويكري اج خدای خو کرو گوت اي خدای من هنديف ملتايا باوريه بتا و بوي يا از بهاتي مهنارتن نائنن. فاصفح عنهم وقل سلام فسوف يعلمون. اینا خود فرمان لوی کر کو او پشت بدت وان بهلت و هما بلا گوتنات ای پیغمبر بوان او صلاف بت یا خودان عقل دیتن اد بجنا نزانا چونکی او وکی وان خو نزان ناکن و پاشی او دی بینن کنه دی چه بلاب سر وان ایت و او گفکا دجواره بوان کافر و هفرکا و هر ایکی وکی وان بت.